دراہ بات ئے شرپداریں چاروکاں، وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت سرزبانی لبزانک ءُ مئے لبزانک۔ نبشتہ ءُ خیال بساک بزاں بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ درآؤکیں زاگانی تاک گام ءِ شونکاری مجلس ئیگ۔ پہ اے نبشتانک ءَ من گام ءِ شونکاری مجلس ءِ منت واراں۔ اے تاکبند نومبر 2022 ءَ چاپ ءُ شنگ بیتہ ءُ پہ زہگانی لبزانک ءِ ساچان ءَ جوانیں جہدے کہ ستا ءِ کرزی۔ سرتاک ءِ عکس کمانچر بلوچ ئیگ انت ءُ تاک ءِ ڈس ءُ نشان بلوچستان یونیورسٹی شال انت۔ ہمک لبزانک ءِ بنزہ سرزبانی لبزانک ءَ گوں بندوک انت، چوش کہ ہمک مزن ءُ ازگاریں لبزانکانی تہا سرزبانی لبزانک ءِ مزنیں ارزشتے ہا۔ سرزبانی لبزانک یک انچیں مڈی یے کہ ایشی تہا راجمان یا سوسائٹی ءَ گوں بندوکیں ہمک مردم ءِ بہرشتے ہوار انت۔ پمشکا ایشی ءَ را یک مردمے ءِ ساچشت یا کریئیشن گوشگ بیت نہ کنت، بگندئے چو گوشگ بیت کنت کہ اے یک السی مڈی یے، بزاں کہ سرزبانی لبزانک ہواریں ساچشتے ءَ یا کلیکٹیو کریئیشن ءِ جہت ءَ زانگ بیت ءُ ایشانی نبیسوک ہم ہواریں ساچشتکار یا کلیکٹیو آدر انت کہ ایشانی توکا زند ءِ ہمک پڑ ءَ گوں بندوکیں مردم ہوار انت۔ آ توری کسانیں زہگ بہ بنت کہ ورنا یا کہ نیم عمر ءُ پیرمرد ءُ پیرزال، درست یک حساب ءَ سرزبانی لبزانک ءِ بہر انت۔ سرزبانی لبزانک دو جتائیں بہرانی تہا بہر تہر کنگ بوتہ، یکے گیدی کسہ انت ءُ دومی گیدی ردانک انت۔ دنیا ءِ لبزانک ءُ زبان ءِ ازگار ءُ دیمروی ءِ مستریں سرچمگ سرزبانی لبزانک انت یا دومی رنگ ءَ ہم چوش گوشگ بیت کنت کہ، چو گوشگ بیت کنت کہ لبزانک ءُ زبان ءِ ماتینک سرزبانی لبزانک یا اورل لٹریچر انت۔ دنیا ءِ گیشتریں لبزانک چہ ہمدا وتی سان ءُ سہراں کشان کنت ءُ آہانی روتگ ہم گیدی لبزانک انت۔ نوکیں فارم ءُ ہیئتے کہ جوڑ بوتگ تہ آئی ءِ بندری وسیلہ ہمے گیدی لبزانک بوتگ۔ چوش کہ وہدے امریکی لبزانک ءَ بچارئے، امریکی لبزانک دگرے ءُ انگلستان لبزانک دگرے، بلے کہ دوئینانی زبان انگریزی انت، بلے بازیں تپاوت ہست انت۔ تہ آہانی بلاہیں مڈی یے گوں گیدی کسہاں بندوک انت۔ وہدے کہ اولی رندا ایڈگر ایلین پو آزمانک ءِ تہر ءَ ماں انگریزی زبان ءَ پجاروک کنائینیت، تہ آئی ءِ مستریں سان ءُ بنزہ ماں گیدی کسہاں گون بیت۔ دومی نیمگ ءَ وہدے کہ انگلستان ءِ لبزانک ءَ چارئے تہ اودا لہتے انچیں نام دیما کئیت کہ آہاں وتی گیدی لبزانک ءِ سرا سرجمی ءَ کار کتگ۔ آہانی بندری کار ہمے بوتگ کہ آہاں زہگانی لبزانک ءِ سرا باز زور داتگ۔ انچوش کہ آسکر وائلڈ ءَ گیدی کسہ ءِ تہر ءَ پمشکا نبشتگ کہ زہگانی لبزانک ردوم ءُ دلگوشداری ءِ اے نیمگ ءَ ودی بہ بیت۔ یک نیمگے ءَ آہاں سرجم ءَ زہگانی لبزانک ءِ سرا خاصیں دلگوش داتگ، وہدے کہ دنیا ءَ ٹیکنالوجی ءِ ردا دیمروی کت، آہاں وتی کسہ کارٹونانی دروشم ءَ دیما آورت، دانکہ زہگ گوں وتی زبان ءُ لبزانک ءَ ہمگرنچ بہ باں۔ دومی نیمگ ءَ بلوچی زبان ءُ لبزانک ءَ چارئے تہ اے نیمگ ءَ چشیں دلگوشداری یے گندگ ءَ نئیت انت، نئے کہ اکیڈمیانی نیمگ ءَ چشیں دلگوشی یے یا امیتے گندگ بیت۔ نپری رنگ ءَ بگندئے کسانیں کچے ءَ کار بوتگ ءُ بوہگا انت، چوش کہ دو سے تاک دیما اتکگ، بلے مالی نزوری ءُ کمٹمنٹ ءِ نہ بوہگ ءِ سوب ءَ اوشت ءِ آماچ بوتگ انت۔ بگندئے بازیں مردمانی کرا کمٹمنٹ بوتگ، بلے آ زند ءَ موہ نہ داتگ انت کہ گیش کار بہ کن انت۔ چوش کہ الیاس نزر ءِ چیردستی ءَ ماہتاک درونت تاک وَ در اتک، بلے چہ آئی ءَ پد اے تاک ءَ را جتائیں جیڑہانی سوب ءَ پشپداں برجم داشت کت نہ کت۔ چریشی ءَ ابید بلیدہ ءَ ہم زہگانی سرا دو تاک چاپ ءُ شنگ بوتگ، یکے نودربر ءُ دومی پدریچ ءِ نام ءَ، بلے دو سے تاکانی چاپ شنگ بوہگ ءَ پد اے ہوں اوشت ءِ آماچی ءِ دیمپان بوتگ انت۔ ہنوں زوتاں چہ پسنی ءَ زہگانی سرا تاکے مکتب ءِ نام ءَ درآیگ ءَ انت کہ اے جوانیں پالے اگاں یکشل ءَ برجاہ بہ مانیت۔ چوش کہ بساک ءِ خاصیں لیکہ راجدوستی انت، تہ اے ردا مئے ہم ہمے ڈبہ انت کہ ما زہگانی لبزانک ءُ وانگی چست ءُ ایر ءُ آہانی زانشتی ردوم ءِ سرا دلجمیں کارے بہ کنیں، دانکہ چرآئی ءَ راجی زبان ءُ زہگاں نپ ءُ پائدگے برسیت ءُ شما انچو بہ پہمیت کہ گام تاک زہگانی بنگیجی پادکل ءُ پدیانک انت کہ چمدا زہگ وتی لبزانک ءُ زبان ءَ گوں دیم پہ دیم بنت ءُ آہانی تہا حب ءُ ہدوناکی ءِ ہل ءُ واہگے چست بیت کنت۔ اے تاک بلوچی ءُ براہوئی زبان ءَ انت۔ اے درگت ءَ ما امیت کنیں کہ زہگ ءُ نودربر وانگ ءُ نبشتہ کنگ ءِ سرا گیشیں دلگوشی دئینت ءُ گام ءِ سفر ءَ یک پیم ءَ گوں راجی گل ءَ ہمکوپگ بوان ءَ وتی زبان ءُ لبزانک ءِ ہاتر ءُ پائدگ ءَ گوما ہمگام بوان بنت۔ اللہ ءِ میار ءَ، بلوچی سبز و بلوچستان میزران بات۔